ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. مۇھتەرەم قېرىنداشلىرىمىز، شەرقىي تۈركىستاننىڭ مىللىي مۇستەقىللىقى، ۋەتىنىمىزنىڭ ئازاد بولۇشى يولىدا سەھەر تۇرۇپ خىتاي كونسۇلىسىنىڭ ئالدىدا ئۆزىنىڭكى يۈرىكىدىكى خىتايغا بولغان ھېسسىياتىنى، نەپرىتىنى، غەزىپىنى ئىپادىلەۋاتقان، خىتايدىن، ۋەتىنىمىزدىن دەرھال چىقىپ كېتىشنى، ۋەتىنىمىزدە تۇتقۇن بولۇۋاتقان قېرىنداشلىرىمىزنى، تۇغقانلىرىمىزنى، ئاچا-سىڭىللىرىمىزنى دەرھال قويۇپ بېرىشنى تەلەپ قىلىش سۈپىتىدە شۇ مەقسەت مۇددىئالار بىلەن خىتاي كونسۇلىنىڭ ئالدىدا نەچچە زاماننىڭ مابەينىدە مۇقىم تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىزغا ئالاھىدە ھۆرمەت ئېھتىرامىمىزنى بىلدۈرىمىز. بىزمۇ بۇ مەيداندا قۇربىمىزنىڭ يېتىشىچە بولاپ كەلدۇق، بۇنىڭدىن كېيىنمۇ داۋاملىق بولىمىز ئىنشائاللا. چۈنكى بۇ شەرقىي تۈركىستان ئۈچۈن، ۋەتىنىمىز ئۈچۈن، ۋەتىنىمىزدىكى بولۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ئۈچۈن بىر مۇجادىلە ھەرىكىتى، بىر كۈرەش ھەرىكىتى. بىز ئۆزىمىزنىڭ مۇسۇلمانچە ئاتالغۇمىز بىلەن ئاتىغان چاغدا بىر جىھادىمىزنىڭ بىر تۈرى. بىز شەرقىي تۈركىستانىمىزغا بەلكى ھازىر مۇشۇ ۋاسىتە بىلەن ئۇ يەردىكى زۇلۇملارنى توختىتالماسلىقىمىز مۇمكىن. لېكىن ئاشۇ يەردە بولۇۋاتقان زۇلۇملارنى تېخىمۇ كۆپ ئىنسانلارغا، تېخىمۇ كۆپ خالايىققا، تېخىمۇ كۆپ ئاخباراتقا ئۇقتۇرۇش، بىلدۈرۈش ئارقىلىق خىتايغا بولغان بېسىمنى تېخىمۇ كۈچەيتەلەيمىز. شۇ ئارقىلىق خىتاينىڭكى ۋەتىنىمىزدە قىلىۋاتقان زۇلۇمىنى توختىتالىشىمىز مۇمكىن. بىز بۇ يەرگە شۇ مەقسەت مۇددىئالار بىلەن چىقىۋاتىمىز. قېرىنداشلىرىمىز، ۋەتىنىمىزدىكى ئەھۋالنىڭ ئېغىرلىقى ھەممىمىزگە ئايان. خىتاينىڭ قىلىۋاتقىنىنى ئىنسانىيەت تارىخىدا ھېچقانداق بىر زالىم مەزلۇم خەلققە قىلىپ باققان ئەمەس. قۇرئانى كەرىمدە فىرئەۋننىڭ ئىسرائىل ئوغۇللىرى بىلەن بولغان قىسسىلىرى بايان قىلىنىدۇ. فىرئەۋننىڭ قىلغان زۇلۇملىرىمۇ بۇ قەدەر ئېشىپ كەتكەن ئەمەس. فىرئەۋنمۇ بۇ قەدەر جۈرئەت قىلغان ئەمەس. ھالانكى ئۇ فىرئەۋن، «مەن سىلەرنىڭ پەرۋەردىگارىڭلار» دېگەندەك يالغان ئىددىئا بىلەن چىققان ئىدى. خىتاي ئۇنىڭدىنمۇ ئاشۇرۇپ چىقىۋاتىدۇ. خىتاي ئاللاھىمىزنى، دىنىمىزنى، قۇرئانىمىزنى، پەيغەمبىرىمىزنى، مەسچىتىمىزنى، ئىمامىمىزنى، ئالىمىمىزنى، زىيالىيلىرىمىزنى، ئىقتىساد ئىگىلىرى، تىجارەتچىلىرىمىزنى ۋە شەرقىي تۈركىستاندا كەلىمەئى شاھادەت ئېيتقان، «مەن مۇسۇلمان، مەن ئۇيغۇر، مەن شەرقىي تۈركىستانلىق» دېگەن ھەر بىر ئىنساننى، شەرقىي تۈركىستانلىق دېيەلمەيمىزغۇ نورمالدا. مەن ئۇيغۇر دېيەلىگەن ئىنساننى، مەن مۇسۇلمان دېگەن ئىنساننى تۇتۇۋاتىدۇ، تۇتقۇن قىلىۋاتىدۇ، لاگېرلاردا قىيناۋاتىدۇ. ئۇ لاگېرلاردا بولۇۋاتقان ئاخىرقى خەۋەرلەر ھەر كۆپ سانلىق قېرىنداشلىرىمىزغا مەلۇم بولغان تەقدىردىمۇ، مېدىيا ۋاسىتىلىرى ئارقىلىق بىزنىڭ يۈزىمىزگە يەنە بىر قېتىم شاپىلاقلاپ سېلىندى. بىزدە ئەمدى ئويغانمىساق، بۇنىڭدىن كېيىن ئويغىنىشىمىزنىڭ مۇمكىن ئەمەسلىكىنى، بۇنىڭدىن كېيىن پۈتۈنلەي قىرىلىپ كېتىدىغانلىقىمىزنى يەنە بىر قېتىم بىزگە ئۇقتۇرغان بولدى. شۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇ سورۇندا تۇرۇپ، شەرقىي تۈركىستاننىڭ ئومۇمىي ياشلىرىغا خىتاب قىلىمەن. قېرىنداشلار، بىلىمىزكى، ئىستانبۇل دائىرىسىدە شەرقىي تۈركىستان ياشلىرىنىڭ %5، %10 پىرسەنتى بەلكى مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ئىچىدە بار. 90 پىرسەنت ياشلىرىمىز تېخىچە يوق. ئەمدى كېچىكمەيلى. ھازىرغا قەدەر كېچىككەن بولساق، ئەمدى كېچىكمەيلى. ئەمدى كېچىكسەك، بەك كېچىكىپ كېتىمىز. شەرقىي تۈركىستان ياشلىرى ماۋۇ ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى، ئۆزىنىڭ ۋەتىنى، ئۆزىنىڭ دىنى ئۈچۈن ئەمدى ھەرىكەتكە ئۆتمىسە، ئاللا ئالدىدا، تارىخ ئالدىدا، مىللەت ئالدىدا قارا يۈز بولۇپ قالىدۇ. ماۋۇ ياشلار ئەمدى ھەرىكەتكە ئۆتمىسە، ماۋۇ مىللەت قىرىلىپ تۈگەپ كېتىدۇ، قېرىنداشلار. ۋە بۇنىڭ مەسئۇلىيىتى مۇشۇ ياشلارنىڭ زىممىسىدە بولىدۇ. بۇنىڭدىن ئاللا چوقۇم سورايدۇ. يەمىن بىللا سورايدۇ. بۇنىڭغا ئىسمىمىزگە قانداق ئىشەنچ قىلغان بولساق، سۈرە فاتىھەگە قانداق ئىشەنچ قىلغان بولساق، ئاللانىڭ بارلىقى، بىرلىكىگە شۇنداق قانداق ئىشەنچ قىلغان بولساق، ئاللانىڭ بىزنىڭ زالىمنىڭ قارشىسىدا تۇرمىغانلىقىمىزنىڭ ھېسابىنى سورايدىغانلىقىغا شۇنداق ئىشەنچ قىلىشىمىز لازىم. زالىمنىڭ قارشىسىدا تۇرمىساق، بىز تىلسىز شەيتان بولدۇق. شەيتاننىڭ بارارگاھى ھەممىمىزگە ئايان. شۇنىڭ ئۈچۈن ياشلىرىمىز، بىز بىر ئۇيغۇر بولساق، ئۇيغۇرلۇق ۋەزىپىمىزنى ئادا قىلايلى. مۇسۇلمان بولساق، مۇسۇلمانلىق ۋەزىپىمىزنى ئادا قىلايلى. ئىنسان بولساق، ئىنسانلىق ۋەزىپىمىزنى ئادا قىلايلى. بۇنىڭ ھېچقايسىسى بولمىساق، ئۇنداق ئادەملەرگە گېپىمىز يوق. دېمەك، قىسقارتقان چاغدا بىز شەرقىي تۈركىستان ياشلىرى دېگەن يوغان ئۇلۇغ نام بىلەن، ئۇيغۇر ياشلىرى دېگەن ئۇلۇغ نام بىلەن ھازىر مۇشۇ مەيدانلاردا ئۆزىمىزنىڭ مەۋجۇدىيىتىمىزنى ئىسپاتلاپ، خىتايغا قارشى بولغان ھەرىكىتىمىزنى كۈچلەندۈرمىسەك، تارىختا قارا يۈز بولۇپ قالىمىز. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمدىن، ياشلاردىن ئۈمىد قىلىدىغىنىم، ئەمدى بولسىمۇ ئويغىنايلى، كېچىكىپ قالمايلى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا.